السلام عليڪم چا عبدالرزاق ڇا حال آ خوش آهيو سنگت ڇا حال آ خوش آهيو ڪهڙا وعليڪم السلام وعليڪم السلام چا عبدالرزاق اڄ ڪو شعر و شاعري ٿي وڃي وي آء پي نموني سان ها دا ڇو نه ڇو نه پوء ٻڌايو ڇا تي ٿا ٻڌايو ها هي ٻڌايو توهان کي ماني تي ها جڏهن انسان کي بک ٿي لڳي ها ته پوء ماني جي ڪيڏي ضرورت ٿي پئي ڀلي اهو چريو هجي يا چالاڪ هجي ڪيڏو به چالاڪ هوندو پر ماني ته پوء به کائيندو. چئي ٿو ته منڙو مانيء جي لاء مشتاق، منڙو مانيء لاء مشتاق، هجي چريو يا چالاڪ، ٿئي ٿو چڳڻ پڳڻ سان چاڪ، منڙو مانيء لاء مشتاق، منڙو مانيء لاء مشتاق. واهه سائين واهه سائين. پيٽ پرين جيسين آهي خالي، ڪين وڻي ڪا ڳالهه نرالي، رڳو ٿئي ٿي ويسر حالي. پيٽ پرين جيسين آهي خالي، ڪين وڻي ڪا ڳالهه نرالي، رڳو ٿئي ٿي ويسر حالي. پوء وسريو وڃي رب پاڪ، منڙو مانيء لاء مشتاق، منڙو مانيء لاء مشتاق. واهه سائين واهه واهه سائين واهه. سائين واهه واهه سائين واهه. چئي ٿو رات جو کائي خاشو خانو، صبح سويري نيٺ نيرانو، نيڻ نهارن دسترخانو. واهه سائين واهه. سائين واهه. رات جو کائي خاشو خانو، صبح سويري نيٺ نيرانو، نيڻ نهارين دسترخانو، ڪا خاص هجي خوراڪ، منڙو مانيء لاء مشتاق، واهه منڙو سائين واهه واهه سائين واهه. واهه سائين واهه. واهه سائين واهه. چي ٿو بک لڳي جڏ زارو زاري، دال لڳي مرغيء کان پياري، سا به کپي وڃي سموري ساري. بک لڳي جڏ زارو زاري، دال لڳي مرغيء کان پياري، سا به کپي وڃي سموري ساري، ته رکي ماني گهري رزاق، منڙو مانيء لاء مشتاق، منڙو. واھ سائين واھ واھ چاچا عبدالرزاق واھ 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 زبردست زبردست هل چاچا عبدالرزاق هاڻي اسان کي پوء ڀلا ماني ٿي وئي ته هاڻي چانهه تي ڪو ٻڌايو نه. حاضر چانهه تي ٻڌائيندو حاضر. واھ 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 واھ. چي ٿو هڪ تون هجين هڪ مان هجان ۽ چانهه جي پيالي هجي. هائي هائي. هڪ تون هجين هڪ مان هجان ۽ چانهه جي پيالي هجي پيالا سدائين پر هجن ڪٽني نه ڪڏ خالي هجي هڪ تون هجين هڪ مان هجان ۽ چانهه جي پيالي هجي. هائي هائي. دادا. چي ٿو پيارا آهيون پاڻ ۾ پيالا ڪري پيا پر پيون. پيارا آهيون پاڻ ۾، پيالا ڪري پيا پر پيون. سهڻا سيوهڻ کان دادوء تائين تر سڄو خالي هجي، هڪ تون هجين هڪ مان هجان ۽ چانهه جي. چي ٿو پيارا تنهنجي پيار ۾ پاپا به ٿا پيارا لڳن. پيارا تنهنجي پيار ۾ پاپا به ٿا پيارا لڳن. بسڪوٽ به بهتر مگر سموسن سڌي ٿالهي هجي هڪ تون. واه سائين واه واه سائين واه. استاد کي ارمان آ جو تون مليو هين دير سان. استاد کي ارمان آ جو تون مليو هين دير سان. استاد تنهنجي سڪ جو سالن کان سوالي هجي. هڪ تون هجين هڪ مان هجان ۽ چانهه جي پيالي هجي. پيالا سدائين پر هجن ڪٽني نه ڪڏ خالي هجي. واه سائين واه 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 زبردست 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 جيو هي اسان جو چاچو عبدالرزاق. جيڪو فن جي دنيا ۾ فن به آهي، آرٽسٽ به آهي ته ان سان گڏو گڏ شاعر به آهي، ان سان گڏو گڏ هاڻي وري فنڪار به آهي. الله سائين خوش ڪريس، مولا آباد رکي. Thank you چاچا.